به نام یاد خدا. سلام عزیزای دل، امیدوارم در هر گوشه و کنار که هستین جور صحتمند سر حال باشین. خوش آمدین با یک ویدیوی دیگه از مو از برنامه گلخو یا آشپزخانه. البته در شار کس آشپزخانه موگه، مو در جاغوری گلخو موگفتی دیگه. خوشحالم از اینکه باز هم از دریچه نگین هزاره قد از شمو سلام کلام دارم و امیدوارم همگی شم دارای عافیت کامل باشین و خوش و آرام باشین. امروز عزیزا آمدم امرای فرزانه جان بازم د آشپزخانه و ما می‌خوایم امروز بلده فرزانه جان یک نان بوته خوشمزه پخته کنم. البته که چی، اینجی تندور نداره که پترمال پخته کنی. نان بوته پترمال نیست، نان بوته هسته که نان خشک ره چیز کده، تپ کده، باز ازو کسته نان بوته جور نی. بخاطر ازی که مو تندور نداره، نو خانه دیگه که چیز کنی، مثلا د تندور نان تکی پخته کنی یا پترمال پخته کنی، باز او ره قیله قریب گفتم، تپ کنی و نان بوته پخته کنی. امیدوارم که نان بوته که ما پختنم خوشمزه باشه و مورد پسند فرزانه جان باشه و دیگه همکارا، باقی اعضای دوستا که کمرامن صاحب در پشت کمره دیگه، انزو مورد پسند ازیا باشه. جای شما خالی، تا آخر ویدیو قد از ما باشین، پر حرفی نشنه که فرزانه جان دست خو تا نه بال نه که شاید مایک نمار بدیه. پر حرفی هم ننی دیگه. به نام خدا. عزیزای دل سلام، وقت شما بخیر، خدا کنه خوب و خوش، صحت سلامت باشید. دیگه امروز بعد از خیلی وقتا میشه نان بوته نخوردم. نان بوته میشه نه؟ گفتی نمیشه. آنو خیلی دیر شده، تقریبا 2 ماه شده ما نان بوته نخوردم. از آرزو خواهش کردم که نان جمع کده، نان خشک کده و تپ کده. آرزو گفتم خیر است، شما شاهد بودین که در برنامه ها آرزو چقدر قشنگ نان بوته پختنه، نان بوته دلواز قشنگ دیگه، هموتر که آدم سیر ننه، به گفته اکثریت که میگه از بس خوشمزه بیخی انگشتای خو مخره. امروز هم ناز کدم، بلده هم یک نان بوته پختن، البته بلده از من نه، بلده از مو سیما که پشت کمره میگه ما رم یادآور شو. آردیم خوش داره. دیگه می‌خوای سر آرزو آشپزی کنم، خودم شاگرد شی میشم، کمک کنم. تا آخر از این مو ره همراه باشید دیگه. آرزو ماس ماس خو آماده کده دیگه، خود شی مفهمه، میگه استاد کار خو مفهمه، فقط سر شاگرد امر کنه. یعنی الان ما شاگرد تو، استاد سر امر کنی، خود درو مایک رو. خاصه دوستا گفت سر شاگرد خو امر کنه، ما امر تمام کار سر استاد. خاصه مقصد خوب شی مزه بدی، اما قد دست، یعنی ما گفتم قد دستای خو دوستا سر شی ناز کدم. ما که جرزو باشم ما ره توش ننه. ناز از تو بالای دوش. نه، کلو میشه. خب عزیزا، به خاطر که این ماست دیگه، ما مجبوری رقمی بدیم که او گیش نه، یعنی خوب سعی او گیش نه، منظورم دوغ جور شونه. خب ما باید اینجا بسیار به چم رسم. دست راست. ما باید که چپ طرف مشکل داره. خب دوستا، به خاطر از اینکه راه آسون چی ما بلدش می‌شدیم. انزینجی باز کن. ما سوردین انزینجی. نه، انزینجی کنو. چرا انزینجی نکنم؟ قد باز از گوش دونیر بکر ما کنم. تو نه، اور ما خبر داشتیم. نه، از اونجا یک ریکورد دیگر بزنم. صاحب، چرا خمی ریکورد زد؟ خوب سعی زد، استای سرگاه خدا. خیلی ترس خورد کردم. کامرامن عزیز خندید و چی شد؟ خب، حالی ما خواستم می‌خوام چیز کنم. فهمیده که کار از مو سر شده، کامرامن از مو کسه کار از مو سر بلد، از پیش خو بود دیگرا، مثلا مرد کامرامن بود، حال زن کار راحت تره. آره دیگه، آرزو دوستا اوش کردین. گفتم که قد دان شی خالی کن، نه، او را چاقو ره دست کد، استایی کد دیگه، باش ریکورد زد. قاشق شم زیاد چی رفته این تا آشپز بخی. نرفته. چه قاشق با حال. کلان، خود آرزو ریزه. قاشق قدر به ایز خودیم. خب، یک ذره اگر دوغ موبود نان بوته قشنگتر، خوشمزه‌تر میه. خاطر از اینکه چون دوغ دسترسی نداشتی، از به خاطر ما ماس آورده دیگه. ماس کم چیه، باید خوب سعی او گیش نه، منظورم که ماس کروپوغون، باید هم کروپوغون شی او شونه دیگه، از خاطر ما فعلا حل شونه. زحمت می‌کشم. اصلا می‌خوای ما دست هیلا زنگ دیم بگیم مشک ده امو یک قمه دوغ را رای کن. امو جگ را بیر. امو جگ را بیر، یک جگ دوغ رای کنه. قد ماس کشی. الان گپ نزن، ما بسیار پشت خانواده خود شدیم. وی نکو، دیگ منه، دیگ مه چقدر مریض مونه. نه، شو که مر از مقصد واقعا چی از خانواده یک جایگاه خاص خود داره. ما واقعا پشتی خواران خو، پشتی برار خو، پشتی بس نیه؟ خانواده پشتی. کمک تیره خوبتره. تیره خوبتر میه. خب، بسم الله الرحمن الرحیم. پلتک چوش. چه پیش برد، خدا جان، پیش سر. مقصد از امیدوارم که ما یک نان بوته خوشمزه بتونیم پخته کنیم، شاید خاتونیم گول نبشه. خب، کمک. گاز کم زیاد لکو. گاز از این زیاد نمیشه، کم نیما کنم دغره که خوشمزه تر باید. وی راستی سیر نداشتیم؟ سیر هست. خو شاگرد صاحب دیگه زحمت سیر رو می‌کنه. اصلا خبر ندارم ده کجا اسم سیر ده کجا. بین پیاز می‌کنم. فامی ما خوب یکم مایک را گرفتم کلان چیزه. پیاز. خب دوستای عزیز، ما سیر البته چیز کدم، پوست کدم، به خاطر از اینکه کویټه زیاد آب و هوا گرمه، گرشن سیر که است بلده فشار خوب نیست، نه فرزان؟ چون فشار زیاد پایین مبره. یاد منده که بلده از ما آبل رضا قورتی پخته می‌کرد، زیاد سیر بلش ریزه می‌کرد، یک پا بیخی از حال رفته دی کلگی ما. او کسه چون فشار دم زیاد پایین میره. دیگه یالم هوا زیاد گرمه، ما مقصد به خاطر از اینکه دوغ خوشمزه میشه، یک دانه سیر، دو دانه خیلی ریزه ریزه قیله منم دیگه، از خاطر دوغ خوشمزه کنه، مزه رم خوب شمونه، ولی فشار تا مره دیگه قسمت کنی، باید آدم دو طرفه چیز را تحمل کنه. از خودگانش خبر نوخانه دیگه چیز نداره، آون نداره، مجبورم که خود کنم فعلا این سیر را کنم. ما ده فکر چیکار زور کلان کلان قیله میخوش که آو موده. از خاطر. دیگه چون زیاد گرمی آرزو جان، آدم هرچند که ترشی بخوره خوبه، نه خوش آدم مایه، هیچ شیرینگی دل آدم نمیشه دیگه. نون بوته خوب، نون بوته ترش وسا دیگه سیرم سرش ریزنی چی، یک نون بوته خوشمزه و کسا پیاز. آره، و کسایی که نزدیکه آرزو جان تشریف بیاره. کوچه از ما. دیگه باید مهمان شونه همراه از ما. البته او زمان تا این ویدیو نشد تا شما این نون بوته خلاص شه. خیره دیگه پختن بلشه. نه، هر کس دوست داشت بلش پختن، چطور آرزو؟ آره، هر کس نان بوته خورده بل خانه از ما باید ما بلش نان بوته پختن. سرخنده؟ چون گرمی ایز گرمی سرخ میه. گرمی زیاده دیگه. یه گرمی سه که از ما ریزش کدم ده یه گرمی. نمفهم، در نظرم هوا گرمه، باز ما او یخ خوردم، از او خاطر از چیه کلمه نشانه کیسویه دیگه. از او خاطر در نظر ما او یخ خوردم، از ریزش کدم. 3 روزه که ریزش از من خوب نمیشه، هرچند دوا مخورم و ایسو سو پیش دکتر رفتم نشد. مقصد به او خاطر یک ذره پیش پیش مونم، شما به بزرگواری خو مر ببخشین. ایش ما باید اینجا بینم که آقای کمرامن صاحب. آقای دوستا به بار والا که ما رو آقای گفتم ما. از ما تو روز پیش آقای نگفتم؟ چی وقت گفتی؟ نه گفته، ما رو گفت آقای، ما واقعی شوکه زده. ما هم تا بالا آقای نگفته. ما تو نمیگیم، تو همیشه رفیق میگی. آرزو که گفت آقای، ما بخیر ولیم جالب تمام. کمرامن اشاره نکرد، برو بیدی. ما تا بالای تو. چیز میگه؟ گپکر بیدی، سوختم از گرمی. سوخت اصلی که مو منی در پشت صحنه هرچند است، تو بلده خو کم میگی، مو سوخت اصلی مو فرزانه کدی اینجی. شور بودسته. تو خورزه کم کم دیگه مو چیز خو آماده کو. نان ده؟ باشه. ای تقریبا ده جوشندویه. چشم. چقدر جور کنم؟ یک کاسه آرد سنده بسه؟ یا دو دانه جور کنم؟ یک کاسه. آب تشکیل دوستو. نه، چون آب من مثلا مایه تا ای پخته میشه. دو دانه جور کنم؟ ها دیگه، دوستا آب خانه هم رفته. چقدر نان چاپ کده فرزانه؟ چقدر میشه؟ از شما هوش مونین دیگه، نان مو نوخانه دیگه. هر دفعه گفتم مو نوخانه، مو چیزای مثلا وسایل خانه مو پوره نشده هنوز. به خاطر نان ده منه دسترخوایه ما کاسه شی نمانیم. اگر نوخانه هم نباشه، معمولا نان من دسترخوایه. نان چاپ کده گفتم، مو منی تشمش شروع کردیم. هچ نالنی که نان من دسترخوایه. یک گرمی مفهمی آرزو، خوب آو یخ زده دیگه، نه؟ نان تر قدی ماس و چی؟ چیزای یخ مفهمی آدم رو برعکس مریض نما که یک بیگاه. یک کاسه بس آرزو. یک کاسه بس. هیچ که گوشت ماشته. دوستا شما شاهد، نمی تازه گفتم یک کاسه. دو کاسه گفتی خود تو. دو کاسه گفتم؟ فکر تو نشد. نه، یک کاسه. جوش مخوره دو. تر خوب جوش سی بخوره. هم جوشی که بال میه. خب. خب عزیزای دل، آرزو جانم دوغ رو تا که جوش کده. اینجی روغو اشته و آرزو زبطه جور نه. آرزو، نان بوشر که جور نی نه، چند دفعه متوجه شدم، می‌خوایم پرسان کنم بازم. یعنی درشتی نان رو ده زیر مونی؟ آره. به خاطر چی؟ به خاطر که ده زیر اول درشتی شونی، باز این کم کم شونی دیگه، نه در کل نان بوشر که قطی نه، کم کم قطی نه، مثلا اول کم نان شونه دندولگیش که او خوب تر شونه، مثلا سر از دیگه نان که اضافه مونه پس هم ده سر شی میده شه. میده شونه که نان بوشر خلاصه در کل زیرش زودتر میشه، باز بلش میدگی شونه، از او خاطر خوب شی مایه. درست. شما یک قاشق ریزه کار دارم که قاشق ریزه باید دینش کنم، قاشق قدر چیه؟ قدر کچه. چرا قم یک نان بوته خوشته تم دم زی؟ او دی چه سخت؟ معمولی؟ نه، میگم معمولی که کلگیم بخوری. سیست، مشکل نیست. سیما گپ مزنه، خیلی آهسته گپ مزنه. پشت کمره صدای شی دوستا بس میشنوه نمیشنوه. سرخ نشده نظرتون؟ فکر کنم روغو قدر سرخ شده. تو امو شیره چیز کن دیگه. خاموش. مدیریت کم روغن چیره. روغو خاموش. نه، گاز خاموش. یعنی بوی سر قد دوغ بخی حس گشنگی رسید. واقعا خوش دارم. من نان بوته زیاد دوست دارم. نمی‌فهمم که هر کس دوستا مثل از ما نان بوته خور زیاد دوست داره، در بخش کامنت بگه که ما هم دوست دارم دیگه. خب، به خاطر که نان بوته یک غذای محلی یک، هوسانه. هوسانه دو، خوشخور سه و به او خاطر زیادتر کسا دوست داره. نان بوته که مخری زود گشنه می‌شه آدم، نه؟ یعنی سنگین نیه. دلواز است خو، سنگین نیه اونقدر. گفتین خلاف خوش داریم؟ نه، یعنی متوسط. بسیار گرمه مقصد. گرمه دی؟ گرمه که خوب. امزو چی که استه نه، لگنای کلان که داخلش جور نه، او را دو مرحله، سه مرحله نان خشک شونه، نه؟ تازه یاد شو منده که ویدیو سی کدین دیگه که سلحشور از خانه از مو کم دادک، ما که نان بوته پختک داده. یک کاسه قد یک چیز فرزانه. آره، خیلی خیلی زیاد. ها، بازو چی بود؟ پترمال بود دیگه. کدامش خوب مزه میده، پترمال یا خمری؟ نظر ده او خو فرق نداره، کلگیش نانه، نه؟ ما مثلا خمری خوش دارم. او نظر ده سلیقه که مثلا کی خمری خوش داره، کی پترمال خوش داره، ولی چون نان بوته گفته، اصل که استه از چی جور میشه؟ از پترمال. پترمالش پخته میشه، باز پترمال خوشمزه تر میه نسبت به خمری. باز او نظر ده سلیقه داره که از ما آبم یا خدا نگاه کنه، دورم استه یال دیگه. مقصد زیاد نان بوته خو امرش خوش داشت هم که اینش قم نانی بازاری که بوده. خیر، با جای ازو آبه. اگرچند خو مادر تو جای داره، بازم ازی که آبه دوره، می‌تنی آبه از مره قبول کنی. اوش خو سیه، مادر خو جای خود داره، ولی آبه بیچاره بسیار خوش داشت نان بوته. آبه جان، اگه ای ویدیو را سیل منی، انشالله بیتنم بازم یک روز از نزدیک بخشی تو از دستای خود خودت نان بوته پخم. شاید ویدیو سیل کنه. 100% سیل نه. سیل حتما دش نشون میده. شاید، آره. مثلا گرچه خود خبر از اینترنت افغانستان که چندان اینترنت کار نکنه، مثلا بازم. خب بارز جان. جان. یعنی ترکاری را ما جور کردم. خب. دیگه یعنی چه پیاز بهار. شو کنم روغن را؟ چند راست خود درست میشم. قشقش نده. وی؟ از روغن قشقشی تید نه سر چیز. یخ شو کرد. نه، بخدا دیست بزن. رقم بود. دیست بزن، دیست دیت بغل یمسی. او خو سرخ روغن یخ بود. بخدا او روغنی که جخشر کنه، دوستا می‌فهمی او یک انا مشکل چیز خیلی خو. سر دگلی تید میشه، سر گوشگیر تید میشه، سر صفت تید میشه. دیگه او چی لازمه؟ نیما جور کنی که بری. به هر صورت آن روغن یخ شو، دیگه چیز نکن، بهانه گیری نکن. بین از ما شما باش دوستا، یخ بود. خب، عزیزای دل، یک چیز ما گفتنم نه. خب، صاحبخانه ما بسیار مهربانه، بسیار بسیار. نان پخته که نان چیکار مونه؟ حالا تاوه دیره؟ نان تاوه پخته، در روز اگر عزیزا تاویش بری آدم قدر تاویش یک روز اختطاف منو میره نان تاوه پختن، بخشی نان تاوه بسیار دق شدم. دیگه بسیار مهربان، نان دیده. خانه شما تشکر. یخچال نده، یخ دیده، یعنی زیاد مهربانه دیگه. واقعا ما خانم صاحبخانه از ما خیلی یک خانم مهربان، مهمان نواز، مهمان نواز، دوست داشتنی. واقعا هر چیز که کم داره سیماره، قسیمار داشت خیلی سما خو. دیگه باز هر چیز که لازم داشتین بین، دیگه ظرف میده، وقت ظرف لازم داره یخ میده. دیگه یالم که نان دیده، خانه آباد باش که چی کنم، نان بوته آرزو جان رو. چرا قنجقه دیست می‌خورم؟ او خیره. بسم الله الرحمن الرحیم. البته دوستا، با امو تیپی شیپی وطنی که آدم جور منه، اینش قم نان بوته را اینش قم منه خو، از او بعد پسم در روغو می‌زنه، پسم اینش قم لقمه بلده خو جور منه ایچه. ماشاءالله، چه یک لقمه. درد دیستای خو نگردم چه نان جور کنم. خدا دوستای، خیلی خوشمزه، بی نهایت خوشمزه دیگه. تشکر عزیز، امیدوارم که مورد پسند باشه. خیلی. از یک چیز ما میگم، اگر گپ باور ندارین، کسایی که اینجا فقط یک دفعه باید دستپخت آرزو نان بوته بخورین، باز وقت دیگه روزه نمی‌خوام، فقط هم یک دفعه سه. این بی اندازه خوشمزه. جایشم خیلی خالیه دیگه. شما مگه هوس نان بوته کدین، ما مطمئنم که کلگیشم یاد دیرین، پخته می‌تونین بخشی خو. برین بلده خو ماست دوغ مکن، منظورم که چون کویتگیا روغنی دوختو ره مکن مگه، به او خاطر چیز روغن دوختو بیرین. مو که گشن نتنیست پیدا ده اینجی، چون یک ذره ناوقت شد. 12 بجه بسته میشه. اینجی کس 12 بجه دکانش بسته میشه، به او خاطر پیدا نتنیستی. روغن چی روغن اصلی نیسته، ولی روغن اصلی یک لذت، یک مزه خاص از خود خود دیره. شما برین بین بخشی پخته کن بخورین دیگه، جایشم خالی نیه، نزدیک که قنجقه از ما نان بوته خوردین. واقعا تشکر مونم از شما که تا اینی دم ره قد از مو بودین، ویدیوهای از مو ره سی کردین. دیگه امیدوارم مورد پسند شما قرار گرفته شه و تشکر همیشگی که همیشه ویدیوهای از مو ره سیل مونین، بیننده هستین. کمرامین بسیار سمسوک شده، مطمئنم که دره او اشاره نه که خداحافظی کن که ما بایم نان بوته بخورم. دیگه موفق معید باشین، ایام بکام شم، دوست دارم کلگی شم را، خداحافظ شم. عزیزای دل، این بودک آشپزی امروز آرزو جان که نان بوته پخته کرد. تا برنامه های بعد همگی شما به خدای یکتا مسپری. دیگه حمایت همیشگی شم خواهانم. وقت خوش، خدا.